آپ۔ دنیا ءِ کوام بھی جاگہے ءَ چہ یک کئورے ءِ شکل ءَ تچگ ءَ ایں، گڑا آئی ءِ آخری منزل دریا ایں۔ دنیا ءِ ہرچ کئور ءِ آخری سر دریا ءَ ملی و دنیا ءِ ہرچ ملک ءِ جہد ہمیش ایں کہ آ وتی کئورانی سرا بند بہ بندی و ہمے کئور ءِ آپ کہ دریا ءَ رو ضائع بی، ایشی ءَ اسٹور بکن و وتی شہر ءَ آباد بکن۔ و باز ملک ہمے بند یا ڈیمانی سرا لین بھی پیداک کنگ ءَ ایں۔ مئے بلوچستان ءِ تیاب دپ 772 کلومیٹر انت۔ اے تیاب ءِ دپا بازیں ڈیم بندگ بیت کن۔ اگاں بلوچستان ءِ جغرافیہ ءَ مردم بچاری تو بلوچستان ءِ موسم ہشک و گرم ایں و ادا ہور باز کم بی۔ اگاں ما بلوچستان ءِ کئورانی سرا کسانیں یا مزنیں ڈیم بہ بندیں، گڑا ما بلوچستان ءِ آپ ءِ کمی ءَ ختم کت کنیں۔ ما چیزے روچ ساری دشت کلاتو ءِ نیمگا پکنک ءَ شتیں۔ ہمودا یک کسانیں بندے استا کہ ہمے میتگ ءِ مردماں بنائینتگ ءَ۔ اے بند ہمے واسطہ بنائینتگ ءَ تاکہ دریا ءِ سوریں آپ کئور ءِ وشیں آپ ءَ گوں مکس مہ بی۔ برزا مردمانی باگ اتاں۔ دشت کلاتو ءِ اے نیمگ ءَ من باز رند ءَ اتکگاں۔ کلاتو ءَ لہتے باگ بیتا، ما ہمدا باز رند ءَ پکنک ءَ اتکگیں۔ ادا کیٹگ و یک رندے ما اتکیں ادا چماٹاں بھی کشتگ اتے۔ بلے انی چیزے وہد بی آپ ءِ کمی و آپ ءِ سور بیگ ءِ سبب ءَ اے باگ کم اَں۔ اصل ءَ دشت کئور ءِ آپ زیادہ تربت ءِ نہنگ و کیچ کئور ءَ چی اتکا بیتا۔ بلے انی کہ میرانی ڈیم بندگ بیتا، گڑا زیادہ آپ میرانی ڈیم ءَ جمع بی و ڈیم وہدے پر بیگا بی، نی اسپل وے ءَ چی آپ پچ کنگ بی۔ ہمدا چی آپ وتی سفر ءَ شروع کن دیم پہ کنٹانی ہور ءِ دریا ءَ۔ اسپل وے چی آپ کم در کئیت ایں، پمشکا آپ ءِ توکا انچو طاقت نیں کہ آپ وترا کلاتو یا گبدہ تک سر بکن۔ دشت ءِ اے علاقہ ءَ صرف نزیکیں کوہ ءِ آپ کایاں، بلے تربت والا آپ باز کم کئے۔ اے وجہ چی اے علاقہ ءَ آپ ءِ کمی ایں۔ و دومی مسئلہ اش ایں کہ دریا ءِ آپ باز دیما کئے و وشیں آپ ءَ بھی سور کن و زمین ءِ چیرے آپ بھی نی سور بیگ ءَ ایں۔ زمین بھی نی کلر بیگ ءَ ایں۔ کل اردو والےانیگا سیم زدہ بیگ ءَ ایں۔ و انی ادے کشارے چیزانی تام آ وڑ نئیں کہ ساریا بیتا۔ نی مردم مجبوراں کہ کسان کسانیں بند بندگ ءَ آں و دریا ءِ سوریں آپ ءَ دارگ ءَ آں تاکہ زمین ءِ چیرے آپ ءِ لیول شر بہ بی و مردم چیزے کشت بکناں۔ بلے اے مردمانی کسانیں بند ءَ اینچو طاقت نے کہ ہور ءِ تچونکیں آپ ءَ بداری و ہرچ مزنیں ہور ءَ چی رند آپ اشانی بنداں با۔ و پدا دریا ءِ آپ دیما کئے۔ اگاں ادا یک شریں و مزنیں بندے بندگ مہ بی، گڑا مستقبل ءَ ادے زمین کشگ ءِ قابل نہ بی و آپ ءِ سک باز کمی بی، آپ ورگ ءَ نہ بی۔ ما کہ ہمدا پکنک کنگ ءَ اتیں، ادے آپ بھی سور ءَ و مارا چی باز دیما بھی آپ سور ءَ، حالانکہ ادا چی دریا سک باز دیر ایں، بلے دریا ءِ آپ ہور ءَ چی سک باز دیما کئے۔ ما ہمے جاگہ ءَ لہتیں مزنیں دریا ءِ ماہیگ بھی گت۔ مئے دشت ءِ سنگتاں گو کہ اشانی کماش ءَ گپ جتا کہ ساری ءَ کنٹانی ءِ نزیک ءَ تک آپ وش بیتا، بلے انی 2022 ءَ کلاتو ءِ نزیک ءَ آپ سوریں۔ چیزے سال ءَ رند بلکیں انگت دیما تر آپ سور بی۔ اے علاقہ ءِ مردم سک باز دیر ءَ ہمے ڈیمانڈ کنگ ءَ آں کہ ادا کسانیں بند یا ڈیمے بندگ بہ بی۔ ہمے بند یا ڈیم ءِ بندگ ءِ واستہ سک باز چست و ایر بیتا، بلے انگت ءَ گراؤنڈ ءَ ہچ کار نہ بیتا۔ نی ہمے علاقہ ءِ مردم ہمینچو کنگ ءَ آں کہ آیانی دست رسی۔ اگاں ادے ڈیم یا بند بندگ بہ بی، گڑا جیونی ءِ آپ ءِ مسئلہ بھی حل بیت کن۔ دشت کور جیونی ءَ چی 35 کلومیٹر دیر ایں۔ اگاں ادا بندے بہ بی تو ادا چی پائپ لائن ءِ ذریعہ جیونی ءَ بھی آپ سر کنگ بی و ادے بھی آپ ءِ مسئلہ حل بی و مردم شری ءِ سرا کشت و کشاری کت کناں و نزیکیں علاقہ مثلاً جیونی، پیشکان یا گوادر ءَ کم قیمت ءَ و تازہیں سبزی ہم رست کن۔ اللہ تعالی ءَ مارا دنیا ءِ بہترین زمینی ءِ مالک کتا، بلے انگا ادے مہلوک بزگی ءِ زندگی ادا گوازینگ ءَ ایں۔ ہمیش ایں مئے مرچیگیں ویڈیو۔ اگاں شمارا منی ویڈیو دوست بیگ ءَ اَنت تو منی چینل ءَ سبسکرائب بکنے و انشاءاللہ ملیں یک دگہ ویڈیو توکا۔ خدا حافظ۔